موسی علیہ السلام کو ہی تور قتلو مور نے پختنا اوکلا پیچھے مور کو ہی تور تزما دا خدای راز تا پہلے بچیا یو کار ہوکا کن پہلے سر پہلے ڈیرا کمزور ہے ماں او اللہ تو آئے چھے کدا منزرا تماک شینو میرا بانی بھائی موسی علیہ السلام چھے اللہ پاک تا ہوئے چھے مور میں ہوئی چھے ڈیرا کمزور ہے دا منز نشم کھولے اللہ پاک ورتل چھے ورتو آئے چھے مکہ کور تراغ مورے خدا پاک میں چھے منز مکہ سورج پس بیا کو ہی تور تتلو وی بچے یو کار بلو کا وی چھا وی اللہ تا ما سر دمر لو میرا بانی خوکڑا ولک خپل نام را تا او خایا ستا خاص نم سدے چھ موسیٰ علیہ السلام ور توی چھ مور میں دسی ہوئی وی مور تا دو آیا چھ دا غنم دے بے پرواہ نا بے پرواہ کیا قرآن کے راغلے کا نا قل هو اللہ احد اور بسے قل اوہ اے پیغمبر اللہ احد اللہ یو دے و یو والی سر دام ورطا ہوا ہے کہ اللہ خصمد اللہ بے پرواہ دے تچا پرواہ نہ لری نوے مور تا دے ہوا ہے چھے داغنن دے بے پرواہ چھے کور تراغ ہے تو مور تا اولی چھے داغنن دے بے پرواہ مور یو وائی نارے کاو دا کٹ ازانو غرزولو ویلی بچیا پا خدا قسم کا زمونس قضا کا ویلی ولی ویلی چھے داغنن بے پرواہ دے نو کا قیامت کی میں دوزخ تراوانا کی نظبے سو زب اخپل فرض ادا کوم باقی خدا پوئے گا اکارے کوئے نازیزان آغا دیر لوے بے پرواز آد ار وقت با تیارے گی پیشی با ناز نکے چی دا مامونزو کو جوڑے کاروشو دا ماہجو کو جوڑے کاروشو دا ما زکاة تاسو آئے پا ایمان کہ پا قیامت کے دا تول کائنات پا جہنم کے واچے سوک بتے تپوسو کی او با وئی ورکچ دا والی او کہ دا تول کائنات روچت کی او پا جنت کے واچے سوک بوئی چی دا والی دا والی تپوس دا غزات دا ایس سوک کولو والا رش بلا دا نکلے کی تاثرہ سلور کسان مقرر ہر انسان سر چھے اغیتا کرامن کاتبین ہوئی دو پہ یو گا اور دو پہ بلو گا پہ خیو گا باندی چھے کم ناس تھی اغستا نیکی لیکی داستا عمل نامر بچی تا پا قیامت کی تی جوڑی گی او خدا تا بدا سی پیش نو پخی طرف ستا نیکی لگی او پا گس طرف ستا بدی لگی یعنی لند پوئی شای دم را چی دا جماعت نوزے نو کم اختبا بار کیا او کم بدنا نہیں او چھے جماعت ترانا نوزے نو کم اخباب آول کے او کم اخباب رستو کے تردی پور کہ پا قیامت کے پا دیر اونی ویشوی چھتا دا جماعت نا اول خیخ پا ولی ویستے دا ولی واللہ العظیم کا دی جوابم ورکرے شئی اسے تا سنے دیتا پوستا دا دنیا پا دی عدالتنو یا کچرو یا پولیس کی تاسو دا ولی جواب کولے شن یا تاندار چی در تاوی چو ولی جواب کولے شن
سر ٹیٹ کی جنہ خان وہ ساغا کمانس کے پیپر خان ہی خون چو گولے پا دے دے لگولے خان نو چو دا دنیا دیو سپائی جواب تا دا ولی نشے کولے نو تو پا قیامت کے دا خدای دا ولی جواب سنگاو جواب نشت پا گس او گبان دے چه کمی ملیکی ناس دیدی دستا بدیدی چه فلانه حرکت ده شریعت خلاف کو فلانه حرکت ده شریعت خلاف کو فلانه خبر ده شریعت خلاف کو دار سا ستاسو ده جن چی دی دا پا وزن دی او دا پا تول دی آرا دا حتی که کور تلارش ابتدا با پسکه تو چه کور تن نوزی نو اول بسه چل که دا پا ایمانی وی تاسو تا پتا دا پتا دا تا کوئی شدار کد دی طولو تاو دا گورا دا شیخ دا خذ پوئی پس پس چه اول ننوزی سبک اما خواه که بکا غار که سڑے خسڑے بی بی عائشه رضی اللہ تعالی عنها نچا تا پوسو که چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم چه کور تران نوزی ناول ابتدا پسکل ناغی ورطاو فرمائل چه بسواک اول ابتدا پا مسواک کئی مسواک خلقی ہوئی اغی نباد سلام واچئی او اغی نباد بیانوری دی حد پور کی بیاد کور روزی نو چنگ بروزی و عزیزان و عرض باو رئی ما چه تاسو تاوی چه دنیا و مزرعت الاخره دنیا دا آخرت دا کرونده زیده از گره غنم دیو کر سر باور که او بباور که لو بے که غوبل بے که کرشر باور ترا غواری اغین آباد بے بیا صفا که بیا به ماشین تاوڑی نو اغی نا پس به اوڑکی بیا به راوڑی بیا به دی خز آغگی بیا به ورطا تبخیگ دی بیا به اغی نا پس به بیا خوری که نخوری دانه چی تا غنمو کرلو بسو شو او دی خوری سمرلوی اما میلد ورطا دغسی ارشی سر نو عزیزانو پا دی بانده غاویره نشه چی بس ما لا اله الا الله محمد رسول الله و بس زخلاص توبه باس